ہر پیمیں صفتی، ثنائی، تعریفی کہ بوت کنت، بایدیں بہ بیت، بوگی چیزے، ہچ کسی نیست بغیر اللہ ذات کہ تعریفی لائق بہ بیت۔ و اگر تعریفی ہست، فقط اللہ ذات کرزگ و آئی لائق انت۔ و در حقیقت ہر چیزی آرا کہ انسان دید و آئی گندگ پہ تعریفیا سکین دنت، آ ہم در حقیقت اللہ رب العزت تعریف انت۔ چیا کہ چہ وتی جندا ہچ چیزی آرا ہچ پیمیں وجودی و جلوہی و براہی نیست، فقط اللہ ذات۔ اللہ ذات انت تمام صفت و ثنایانی واہند و مالک و لائق۔ فاطر السماوات والارض، ہما ذات انت کہ چہ نوکی پیدا کرتگ انت۔ و دگہ جاہے قرآن کریم ءِ تہا کیت کہ بدیع، ہم معنی ہمیش۔ ان پیسر نمونہ یہ جاگہے نہ دیستگی کہ ہمارا دیستگ و پدا گوشتگی ما ہمانچیں چیزے شر کناں۔ چونا فاطر السماوات یعنی چہ وتی علم و توان و قدرت و وتی رضا و وتی مصلحت ہر یک چیزے آرے درتا و برتا و سستا و چہ آئی یک چیزے پہ وتی امرا جوڑ کرتا و آ برگ و درگ و پروشگ و اے پیم کہ مئے شمئے عرف ءِ تہا کہ آ ہم نہ۔ اللہ ءِ امر یک حکم، فلانا چیز تو ببو، وجود ءِ تہا بیا۔ آ وت دمانانی تہا ہر یک چیزے آرا کہ کجام جاہے سک بوگ و سک دیگی، آ وتا وت ہمودا جوڑ بیت و تیار بیت۔ اللہ ءِ امر و حکم ءِ بنیاد ءِ سرا وجود ءِ تہا کیت و جہان و دنیا آرا گندی۔ جاعل الملائکۃ رسلا، اللہ ءِ ذات انت کہ فرشتہ یاں وتی قاصد کنت۔ اول فرشتہ قاصد بنت پہ انسان، پدا چہ انسان ءِ چاگرد ءِ تہا ہما قاصد کہ فرشتہ اللہ ءِ حکم ءَ کاریت و آرا سر کنت، اے انسان پدا وتی دور ءِ اے دگہ انسانانی گورا اللہ ءِ رسول و قاصد ءِ جہت و حیثیت ءَ دنیا ءِ دیما کیت۔ تکدا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل وما محمد ولكن رسول الله وخاتم النبيين۔ تا محمد صلی اللہ علیہ وسلم ءِ تشریف آوری ءَ۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ دنیا ءِ تہا تشریف آور بوت و اللہ ءِ حکم ءَ آئی ہما کار کہ کنگی اتنت، کرتنتی، گڑا دگہ نہ۔ و نوں رسول نہ آیاں۔ رسولانی ہما کار و ڈبہ اے امت ءِ فرد و افراد و مردمانی سرا انت۔ ہما کارانا کہ پیغمبراں کرتگ انت، امتانا داتگ انت، آ دگہ امتاں وتی انا دلگوش نہ کرت و نہ داشتگ انتش، امت محمدی انا۔ ہما اولی حادثہ کہ کیت انت، فتنہ ارتداد، یک صدیق اکبر اللہ چہ پیم کوہ کنت و مک کنت و چہ پیم تمام صحابہ آئی چپ و چاگردا چو بے نمکسکا نز کایاں۔ چہ پیم اے جنگ بی، چہ پیم صحابہ کرام شہید باں، چہ پیم حفاظ کرام شہید باں، چہ پیم قلعۃ الموت بالاخر پدا سیدنا خالد ابن ولید رضی اللہ عنہ ءِ حکم و زہم ءِ چیرا مسیلمہ کذابی تمام رگ و روتگ و شہر و بر و ثمر تمام بنت۔ و چہ ہمودا اے حکم کیت کہ اگر باندا ہم کسی انچیں ہبرے، انچیں گامے چست کن، گڑا آئی علاج شما دیست۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیماتانی 100 در 100 سرا بوت۔ ذرے کمی و کوتاہی اش نہ کرت۔ دین ءِ حکم و عمل و عقیدہ و باور ءِ بابت ءَ صحابہ کرام معیار و بنیاد۔ اگر کسے ءَ دروگیں پیغمبری ءِ دعویٰ کو، آئی علاج ہمیش۔ مرگ ءِ نوبت ات بسم اللہ، کشگ ءِ نوبت ات بسم اللہ، بندگ ءِ نوبت ات بسم اللہ، لیکن نیلگی انت۔ نیلگی انت۔ و وقتی کہ یورپی قوماں وتی توان و طاقت ءِ تہا کپتاں، آیاں بازیں علاقہ و دمگانی تہا ہمے پیمیں کار کو، پیغمبر جوڑ کو چہ وتا۔ انگریز ء دیم داتگیں پیغمبر، غلام قادیانی وغیرہ، امت ء دیما اوشتات۔ خیر۔ پیدا کنوک انت ملائکہ یعنی، جوڑش کنت و آیاں وتی قاصد کنت۔ و ملائکہ یانا بانزل و بال بہ عجیبیں انداز۔